ݙیہدن چوک دے وچ رش ہے، لوک کٹھے ہن۔ جیلے قریب ڳئے، پہنچے اس چوک تے، ݙیہدن اماں ٻڈھڑی ہے، سامݨے کھٹڑا رکھ کے، کھٹڑے دے اتے پتر دی لاش رکھ کے ویݨ ٻیٹھی کریندی ہے تے روندی ٻیٹھی ہے، آہ و بکا ٻیٹھی کریندی ہے۔ لوک پریشانی دے عالم وچ کٹھے تھئے کھڑن۔ اے غم گساری واسطے لوک حوصلے پئے ݙیندن۔ یکدم کہیں آواز ݙتی ہے، ہٹو اے ہٹو، ہٹو اے ہٹو، ساݙا نبی آندا۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ اچانک ݙیہدن 33 سال دا نوجوان ہے، نورانی چہرے والا، نورانی قد و کاٹھ والا، شباب، نور دا شباب ہے۔ ایویں خراماں خراماں آئن، مونڈھے دے اتے چادر ہے۔ جیڑھے ویلے اللہ دا نبی عیسیٰ علیہ السلام قریب آئے نا، تے پچھݨا کیتے نے، کیوں کٹھے تھئے کھڑے ہو؟ اماں ساری روداد سݨائی ہے، ساری اپݨی ݙکھ دی داستان جیڑھے ویلے اماں سݨائی ہے نا، اللہ دے نبی کوں نبوت دا جوش آئے، آکھے نے ہٹو، سارے کوں ہٹا کے آپ نے ماریا ایویں پیر دا تھݙا، تھݙا مار کے فرمایا، قم بإذن اللہ، اٹھی اٹھی، اللہ دے حکم نال اٹھی۔ بس نبی دا اے فرماوݨ ہا، اڄاں منہ چوں ڳالھ نکلی کائنی، مردہ اٹھی کھڑے۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ تھوڑی دیر گزری ہے، او 12 بندے یحییٰ نبی دے امتی حیران تھئے کھڑن، بھئی ایݙا سوہݨا عظمتیں والا، ایسا کمال آلا، ایسا بلند مرتبے والا۔ تھوڑی دیر گزری ہے، ہک ٻڈھڑا بندہ ہے، اکھاں کولوں نابینا ہے، اندھا ہے، مادرزاد اندھا ہے، ایویں سوٹی دی ٹیک لڳ کے لڑکھڑاندا تے ڈھاندا پوندا آ ڳئے، ایویں ہتھ ٻدھ کے آہدے، اے اللہ دے نبی، اندھا ہاں، مادرزاد اندھا ہاں، ازل کولوں کائنات دا نظارہ کائنی میں کیتا، تہاکوں اللہ نے بڑے شاناں تے عظمتاں ݙتن، کرم نوازی فرماؤ۔ اللہ دے نبی نے، یحییٰ علیہ السلام نے ایویں دست نبوت پھیرے اس اندھے دے اکھ دے اتے، بس نبی دا ہتھ پھرݨ دی دیر ہئی، اندھا سجاڳا۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ کجھ دیر گزری ہے، اختصار نال میں عرض کرݨا چاہنا، تھوڑی دیر گزری ہے، ایویں یکدم ݙیہدن ہک بندہ ہے، کوڑھ دا مریض ہے، برص دا مریض ہے، لاگڑو بیماری ہے، اچھوتی بیماری ہے، کوڑھ دی بیماری ہے، ایویں ٻوٹیاں تے خون ڈھاندے ودن زمین دے اتے۔ لوکیں حقارت دی نگاہ نال ݙٹھے، دور کولوں سݙ کے آہدن، اے بابا، اے بابا، اتھائیں کھڑ تھی، تیکوں اے اچھوتی بیماری، تیکوں لاگڑو بیماری ہے، ساݙے قریب نہ آ، کتھائیں اے بیماری ساکوں نہ چمبڑ ونڄے۔ جیڑھے ویلے حقارت دا انداز لوکیں دا اللہ دے نبی نے ݙٹھے، ایویں دوروں کھڑ کے اللہ دی قسم کر کے آہداں، اللہ دے نبی یحییٰ علیہ السلام نے ایویں ماریا پھوکا۔ سبحان اللہ۔ بس پھوکا مارݨ دی دیر ہئی، او کوڑھ دا مریض، برص دا مریض شفا یاب تھی ڳیا۔ ہاں، سبحان۔ او 12 بندے یحییٰ نبی دے امتی جیڑھے حضرت عیسیٰ علیہ السلام والی کندھی آئے ودے ہن، بڑے حیران تھئے، بھئی تھݙا مارے، مردہ زندہ کر چھوڑے، ہتھ پھیرے، اندھا سجاڳا تھی ونڄے، پھوکا مارے، کوڑھ تے برص دا مریض ٹھیک تھی ونڄے۔ اپݨا ارادہ سفر دا ترک کر کے واپس اپݨے نبی دی بارگاہ یحییٰ علیہ السلام دے قدمیں چ ڳئے کھڑن۔ آہدن، سوہݨا، پرلی کندھی ڳئے ہیں، ہک شانیں والا نبی ہے، ہک عظمتیں والا نبی ہے، بڑے کمالات والا، بڑے معجزات والا۔ اے تھݙا مارے مردہ زندہ، پھوکا مارے کوڑھ دا مریض ٹھیک، ہتھ پھیرے اندھا سجاڳا۔ جیڑھے ویلے ساری کہانی اپݨے نبی کوں سݨیندے کھڑن نے، یحییٰ علیہ السلام نے سݙیا ایلچی کوں، قاصد کوں حکم کیتا کہ اورے آ، قلم کاغذ گھن آ۔ آپ نے لکھا خط حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ۔ خط وچ ایہو متن لکھا کہ اے یحییٰ، توں بڑے معجزات ٻیٹھا ݙکھیندیں، بڑے کمالات ٻیٹھا ݙکھیندیں، تھݙے مار کے مردہ زندہ، پھوکے مار کے شفا یاب ٻیٹھا کریندیں برص دے مریضیں کوں، ہتھ پھیر کے اندھیں کوں، ایویں بت بݨیندیں مٹی دے، پھوک مریندیں تے پرندے بݨ کے اݙی ویندن، جو کجھ انہیں دے پیٹ اچ ہے، او وی ݙسا ݙیندیں، جو کجھ او گھر رکھن، او وی ݙسیندا ٻیٹھیں۔ اتنے کمالات، اتنے معجزات ٻیٹھا ݙکھیندیں۔ ساݙی امت دے لوکیں کوں ہݨ اے اشکال تے شبہ پیدا تھی ڳئے، شک اچ آئی کھڑی ہے میݙی قوم کہ کتھائیں تساں او آخری نبی تاں نہ نیوے جیندے تذکرے دنیا تے چلدے۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ جیڑھے ویلے خط پہنچا یحییٰ پاک دا عیسیٰ علیہ السلام کول، دوستان محترم، ایویں حضرت عیسیٰ علیہ السلام دے جسم تے کپکپاہٹ طاری تھی ڳئی ہے۔ آپ دا جسم ایویں کمبݨ لڳے جیویں شدید اندھاری دے وچ درخت دی پتلی لڑی ہلدی ہے۔ آپ ہک دفعہ اٹھن، ول ٻیٹھن، ول اٹھن، ول ٻیٹھن، ترے مرتبہ اٹھن، ترے مرتبہ ٻہہ کے آپ نے فرمایا، لوگو، بھلے کھڑے وے، بھلے کھڑے وے، میں او نبی نمی، میں او نبی نمی، میں تاں او نبی ہاں، اگر میکوں اس نبی نال اتنی نسبت حاصل تھی ونڄے کہ اوں نبی دے نعلین پاک دے، جوڑے پاک دے تسمے ٻدھݨ دا میکوں موقع مل ونڄے، میں ول قدوس نبی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ دوستانِ محترم، اے کون نبی؟ جیندا اپݨا ڄمݨا وی معجزہ ہے، بغیر باپ دے پیدائش ہے۔ قوم کٹھی تھی کے حضرت بی بی مریم سلام اللہ علیہا دے دروازے تے آئی کھڑی ہے، طعنہ کھڑی ݙیندی ہے، اے بی بی، تساں بڑی متقی، نیک تے پرہیزگار خاتون ہاوے، اے ٻچہ کتھوں آ؟ ایویں گھنگھوٹی دے وچ، پنگھوڑے دے وچ اللہ دا نبی ستا پئے۔ بی بی فرمیندی ہے، سورت مریم ہے، 16واں سپارہ ہے۔ فرمایا، وکیف نکلم من کان فی المہد صبیا، میݙے کولوں کیا پچھدے ہو؟ ایں پنگھوڑے دے وچ جیڑھا ٻال ستا پئے، اوندے کولوں پچھو۔ او آہدن، وکیف نکلم من کان فی المہد صبیا۔ بی بی، کینجھاں ڳالھیں کریندے وے؟ پنگھوڑے اچ ٻال ٻولیندن، بس اتنی آکھݨ دی دیر ہئی، اللہ دا نبی گھنگھوٹی اچ سم کے پنگھوڑے تے جھولے اچ ستا نبی فرمیندے، قال انی عبد اللہ، آتانی الکتاب وجعلنی نبیا۔ لوگو، میں اللہ دا بندہ ہاں، اللہ دا نبی بݨ کے آیا، اللہ میکوں کتاب عطا کیتی ہے، میں اللہ دا بندہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ محترم، اتنے عظمتیں والا، اتنے شانیں والا، اتنے مقام والا، معجزات والا نبی آہدے کہ او جیڑھا میݙے بعد آوݨے، او میݙے کولوں وی زیادہ شان والا، سبحان اللہ۔ میݙے کولوں وی زیادہ معجزات ہن، میݙے کولوں وی زیادہ کمال والا۔ میں تاں اوندی جتی، اوندے جوڑے پاک، نعلین مبارک دے تسمے ٻدھݨ دا میکوں موقع مل ونڄے، میں ول قدوس نبی ہوساں۔ سبحان اللہ۔ دوستانِ محترم، ورفعنا لک ذکرک۔ اللہ نے تہاݙے ساݙے نبی کوں بڑے مرتبے تے بڑے شان عطا کیتے۔ بلا تاخیر نعرہ سݨاؤ، سائیں دا خطاب شروع تھیندے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق جاری۔